بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد ومن والاه إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، ومرحبا بكم تلاميذي الأعزاء والأمهات الفاضلات أخواتاتي، إن شاء الله كامل تكونوا لاباس. ومرحبا بكم في فيديو جديد دائما مع كاي داكتيفيتي ولا دفتر الأنشطة للسنة الخامسة لغة فرنسية. نكملوا مع لا سيكونس اون بوفغ بتيت غازيل. وصلنا في الفيديو السابق لاباج 16 حليناها معكم. دركا راح نكملوا التمرينين الاخيرين ولا الصفحتين الاخيرتين لا سيكونس اون تاع بوفغ بتيت غازيل، ومن بعد ندخلوا لا سيكونس 2 اللي هي سي ان فري فناك. نكملوا معكم لاباج 17 الى باج 18 ونبداو على بركة الله. نبداو مع التمرين رقم 1 باج 17. واش يقول؟ J'écris mon camarade dit le mot qui correspond à l'image. Je complète le texte. نسمي الاعضاء ولا الاجزاء تاع الحيوان، الاعضاء اللي راهي تبان في لاباج في لي فوتو، ونكتبهم باش نكمل باراغراف تاعي تاع وصف الغزاله. نروحوا نبداو مع بعض ان شاء الله. وشي هو لا غازيل ا دي؟ وشي هما هادو؟ ا دي ا دي بات ا دي بات كرعين ولا قوائم. ا دي بات فين رقاق. اي اون وشي هي هذه سي لا كو الذيل. اي اون كو راكم تشوفوا ان شاء الله. اون كو نوار وذيل اسود. لو وشي هو هذا؟ لو ventre. Le ventre est blanc. Le ventre تاعها est blanc. Le poil est marron. Sur le وشي هو هذا؟ le dos. Sur le dos le poil est marron sur le dos. Point. Normalement هنا point. ما داروش هما برك على هذا كانت تخطل. ومن بعد ليه وشي هما هذا؟ شوفي هنا دارنا لا فوتو كامل يا بات، بصح حنا شوفوا على واه ركزنا. لي صابو خي قلنا صابو هذيك العظم اللي يجي لوتس. لي صابو سون بوينتو. هذا لو تكست احنا قريناه على الاول في اول بدايه الدروس. سون بوينتو سا بوتيت وشي هذه؟ تات راسها الصغير. بورت دي سي كوا سا؟ كورن. دي كورن نوار. هذا هو التعبير تاع لا غازيل اللي يحفظه التلميذ. هذه سي اون بارتي، هذا الوصف الفيزيائي. ومن بعد يقدر يهدر على ماكلتها وين تسكت. هذو هما نحاولهم هذيك نوكتورن، هذيك حيوان ليلي ونهاري، ونحاولهم اسم المال الذكر واسم الفمال واسم الصغيره، ونحاولهم نقصوا لهم قدام حاجاتنا. ومن بعد نروحوا للنيميرو 2. نقرا لكم ساعه التعبير كي كملنا واش قالوا لنا. لا غازيل a des pattes fines, une queue noire, le ventre est blanc, le poil est marron sur le dos, les sabots sont pointus, sa petite tête porte des cornes noires. هذا هو التعبير اللي درناه. نوليو التمرين رقم 17 صفحه 17 رقم 2. Je colorerai la description correspondant à l'image. عطاونا une image. ها هي l'image تعمل. وعطاونا 3 description يعني ثلاث تعابير وصفيه. وقالوا لنا شكون وينه التعبير اللي يعبر على الصوره هذه؟ وينه التعبير ا ولا بي ولا سي؟ دوك نقراو كل تعبير. C'est un serpent. Il n'a pas de pattes. Il a un crochet dans la bouche pour mordre. قالك هو ثعبان. Il n'a pas de pattes. ما عندوش قوائم. Il a un crochet dans la bouche. عنده كروشي في فمو pour mordre باش يلدغ. ومن بعد c'est un chameau. Il a 2 bosses. Son cou est long. Il se nourrit des feuilles d'arbres. قالك هو شامو نوع من الجمل. عنده 2 بوس، عنده 2 حدبات فوق ظهره. Son cou est long. رقبته طويلة. Il se nourrit des feuilles d'arbres. يتغذى على أوراق الشجر. السي وش قالوا لنا في سي؟ C'est un dromadaire.
il a une bosse, ses pieds sont larges, avec 2 doigts, il peut marcher sur le sable. وينه اللي هو c'est un serpent ماهوش أفعى، الأفعى هذا ماهوش أفعى. alors A سي ماهوش هو، خاطئ هو. c'est un chameau, il a 2 bosses. شوفوا هنا قالوا لنا 2 bosses يعني زوج، وهنا واش عنده une seule bosse، ثم خاطئ، هذا ثاني خاطئ. c'est un dromadaire, il a une bosse. ها هي لا بوس، هاي الحدبة تاعو. il a une bosse, ses pieds sont larges. شوفوا رجليه عراض avec 2 doigts. رجليه من بعد كي يخلصوا خيم دايرين هاك، عندهم زوج صباع برك. 2 doigts, il peut marcher sur le sable. اللي يقدر يمشي على الصابل. اذا هاد لا فوتو هذه ولا هاد لا ديسكريبسيون ولا هاد التعبير هذا ولا هاد الوصف هذا il correspond ليماج هذه، يعني هو سيقال كولوري. هكا لونو هنايا معاكم هذا لا بارتي هذه. حنا لونتها هكا بالكريون برك باش ما نطولش، وانتوما راكم تلونوها بلا كولور اللي بغيتوها. هذا هو لا باج 17. نروحوا مع بعض لا باج 16 18 نولي اللور انا يا حباباتي. من بعد لا باج 18 واش قالوا لنا؟ maintenant je coche la bonne réponse puis j'écris un texte pour décrire le dromadaire. قال لك دركا عندك عطاك صوره، مجموعه من الصور، وكل صوره عندها اجابه واحده صحيحه من 3 هذو. قال كوشيها، وكي تخلص لمهم كامل واكتب لي منهم تعبير. واش في الصوره الاولى واش كتبوا لنا؟ لو dromadaire se nourrit d'herbes de plantes de feuilles d'arbres. واش راهو يدير؟ ياكل في لي فeuilles d'arbres. سما هذه هي لا ريبونس. التصويره الثانيه واش هي؟ il vit dans يعيش في le désert la mer la montagne. يعيش في الصحراء ولا البحر ولا الجبل. وين راهو يعيش؟ في الصحراء désert. ومن بعد il court vite ولا le dromadaire saute vite. هنا واش راهو يدير؟ يجري بسرعه. il court vite. ومن بعد واش قالوا لنا؟ il a une bosse ولا 2 bosses. هنا واش راحنا نشوفوا؟ عنده une bosse. ومن بعد ses pieds ont 2 doigts ولا 3 doigts. عنده واش عنده 2 doigts. هذا هو. son cou est long ولا court. الرقبه تاعو طويله ولا قصيره؟ رقبته طويله. son cou est long. هنا نروحوا نديروا التعبير على حسب هاد المعلومات اللي ديناهم. ها هو كاين لو درomadaire est un animal ولا واش نهضروا عليه. نكتبوا ما نعرف ندير لكم، ما نعرف مقدمه ولا ندير لكم غير التعبير تاع هذا. درك شوفوا دركا واش نديروا. توجور واش قلنا هنا المعلومات اللي شوكينا اللي كوشيناهم هنا كل راح نهزهم. نديروا لا فراز الاولى انيسيال اللي لازم توجور نديروها. نديروا لو تيتر واش هو. توجور قلت لكم لو تيتر يكون هو اسم الحيوان ويكون نكتبوه بحروف كبيره. لو درomadaire. لو درomadaire. واش نبداو اول حاجه واش نديروها؟ واش نكتبوا؟ استنى نعدل لكم هكا الورقه. واش نكتبوا لو درomadaire est un animal sauvage. نوليوه لو درو راني نكبر فيه خطي باش تفهموا. لو dromadaire est un animal sauvage. خي قلنا توجور هذه هي الجمله اللي نبداوها. دوك نجي يا ماما صبر. sauvage ندير فاصله. واش قلنا؟ واش هي لا فراز الاولى اللي عطاوها لنا؟ il se nourrit de feuilles d'arbres. il vit dans le désert. حسنا ندير فاصله نقول مثلا il se nourrit يعني يتغذى. il se nourrit واش هو؟ واش لقيناها؟ ياكل de feuilles d'arbres. ومن بعد المعلومه الثانيه واش عطاونا؟ il vit يعني يعيش وين؟ dans le désert. ومن بعد المعلومة الثالثة il court vite. ومن بعد il a
بوس. تقدر تزيد سور سون دو ولا باش ما نغلطوش نكتبوا الشيء اللي مدهولنا. دو بوس اي سي بي. ما نقولش، خلي اي سي بي en deux doigts. Deux doigts sans coup et لا. هذا هو الوصف كيما مدوهولنا. بعد ما بغيتش نبدل فيه باش تكتبوه كيما مدوهولكم. وشي هي اللي زدنا غير لا فراز الاولى اللي نبداو بها اي تعبير. Le dromadaire est un animal sauvage, le lion est un animal sauvage, la gazelle est un animal sauvage, la girafe est un animal sauvage. toujours هذه لا فراز برينسيبال اللي نبداو بها. واش قالوا لنا هنا؟ شوفوا انا قلت لكم هزيت كيما راهو. Le dromadaire est un animal sauvage. ومن بعد il se nourrit. باش ما نعاودش كلمه لو dromadaire toujours عوضتها بلو برونون بيرسونيل il. Le dromadaire est un animal sauvage, il se nourrit de feuilles d'arbres. همدوها لنا هما. ومن بعد il vit dans le désert. ها هي كيمدوها لنا هما. il court vite. يجري بسرعه. il a une bosse. احنا كتبناها نفسها. il a une bosse. ومن بعد il a une bosse et ses pieds en deux doigts. ورجليه فيه زوج صبيعات هكا. son cou est long. هذا هو التمرين رقم 3 اللي هو خاص. والتمرين الاخير في لا بارتي 1 ولا سيكونس 1 اللي خاصه ب بوفر بيتيت غازيل سيكونس 1 بروجي 2. ان شاء الله يا رب العالمين نكون فتكم في هذه التمارين هذو. ان شاء الله يا رب العالمين تكون المعلومه اللي نقولها لكم موفقه، وراني نوصل لكم بطريقه سامبل وبطريقه سهله. اللي ما فهمش حاجه يكتب لي في التعليقات، وما تحرمونيش منهم، يرفعوا لي المورال بزاف وتفرحوني بيهم. بارك الله فيكم كامل. منا وهاك باذن الله راح نبداو ديريكتومون لا باج 19 مع دوزيام بروجي لا سيكونس 2 باردون مع توجور بروجي 1 سيكونس 2 اللي هو سي ان فري فناك. بعد ما نديروا الدروس تاع الكتاب نديروا الدروس تاع الانشطه، التمارين تاع الانشطه سيمان باغ سيمان. بهذا القدر نكون وصلت لنهايه هذا الفيديو. نتمنى ما نكونش نطول عليكم، واللي نجيها نطول عليها نقولها سامحي لي حبيبتي، لانه الله غالب. المعلومه هذه امانه لازم نقولها، امانه علميه لازم نقولها. الشيء اللي ما نقدرش نختزلو. اللي وصلت معايا لهذا القدر من الفيديو ما تنسانيش بالجام. بارك الله فيكم باش يطلع الفيديو وينتشر. اللي ماهيش مشتركه معايا واول مره تشوفني نقولها اشتركي معايا وفعلي زر الجرس باش يلحقك كل جديد تاع قناه. دمتم في رعايه الله. كانت معكم السيده ام خديجه، منوعات قناه ام خديجه. نتلاقاو ان شاء الله في فيديو قادم. الى اللقاء والسلام عليكم.